السلام عليكم ورحمة الله وبركاته وكشفت بشان من هكيم بهترين نزار وشام شفت بشان كوتا فيو كي كل شيء واني بوز ما شاء الله سيري تيرت سي چمكان گاڑ چھ ونکس آمت تاكہ یم كرم تیاری حجاج کرامن عرفات کن نن خاطر ما شاء الله थोड़ा हाओ अंदर की बिग साइड हुजाज किराम चाय हिंद डिस्पेंसर अप हाओ थजरस कुन तिश हुपर पेट की बोस इम तिन टेंट जबरदस्त आलिशान माशा अल्लाह حجاج کرام ٹینٹ مینس اندر یپ پگہ کل کتھ یم سات تہ جمرات آس کرنی یہ ٹل کن گھن اور یہ واتن برابر جمرات تان ماشاء اللہ تھوڑا کرنا ہو چکر تہ کچنس کن کچن پیکنگ کران ام پہ دن ہو جائے ماشاء اللہ ماشاء اللہ ام کر ونکس تیار ام پہ حجاج کرام اور تم کھین تم پہ سہ لیٹ نائٹ اور تم پہ کرن تم عرفات کن پڑاؤ یہ تھوڑا بہت شامس کیا تیاری گسان السلام علیکم